ܠܝܫܐ ܕܣܪܐ ܡܚܘܡܪܐ ܓܘ ܣܝܥܬܐ، عجين الشعير المخمر، ܡܫܚܐ ܕܙܝܬܐ، زيت زيتون، ܩܡܚܐ، قمح أو طحين، ܡܝܐ، ܓܙܟܐ، ܟܢܘܫܬܐ، ܬܢܘܪܐ، ܪܦܝܫܐ، ܟܝܢܝܘܬܐ، طبيعة، ܘܠܚܡܐ، خبز، شوية محروق، لكن أفضل من ماكو خبز. حبي لكم.